نمدی۔ نبشتہ کار ولید وفا۔ او اے نمدی بانک کریمہ بلوچ تئی نام ءَ انت۔ ہر کجا ئے وش ءُ شات بات ئے۔ کریمہ، باور کن ئے من پیسرا نہ زانتگ کہ دسمبر مردماں اے حد ءَ ہم دردیگ کت کنت۔ بلے نی من زانگا ہاں کہ دسمبر وا درد ءُ دورانی دیار انت پہ بلوچ ءَ۔ بلے بانک، تو وا اے دسمبر ءِ دردیگیں شئیر ءُ کسہاں ہم چہ دستی گوست ئے۔ بقول شاعر، درد ءِ ابیتکی انت کہ دل ءَ دست جن ئے کدیت۔ اے ایوکی پہ شئیر تسلا دئیگ نہ بیت۔ کریمہ، من زاناں کہ تو چہ انگریزی ءِ شاعر شیلے ءَ چہ آشنا ئے۔ او ہما شیلے کہ آئی ءِ ءُ والٹیئر ءِ نظماں چہ فرانس ءِ تہا آشوبی جنز بندات بیت۔ او ہما شیلے کہ مدام گوشتگ اتی، "Water is my life۔" او زند ءِ گڈی روچاں ہم ہمے دریا ءِ میار بیت ءُ شت۔ بلے کریمہ، تو مدام گوشگ ءَ ات ئے کہ "Balochistan is my life۔" ءُ ترا دگہ گپے ہوں حال دیگ لوٹاں۔ تو زان ئے تو چیا انچو زیبا بیتگ ئے؟ چیا کہ تو زمین ءُ زمین ءَ ترا پجا آورتہ۔ زمین ہر کسا کہ پجا بیاریت، آ زیبا بیت۔ کریمہ، من اشکنگا ہاں کہ تو گوشگ ءَ ئے کہ اے ساہتا ملک ءِ موسم چون انت۔ بانک، بہتاور، تو بھی چونیں جستے کن ئے۔ تئی ہیالا اے ساہتا ملک ءِ موسم چون بیت کنت؟ آئی ءَ بس بچکندت ءُ ہچ نہ گوشت۔ بانک، ملک ءِ چاریں نیمگ ءَ تہاری انت۔ ہئو، دردیگیں تہاری یے ءُ ہمے تہاری ءِ تہا رژنائیاں سر کشتگ ءُ کم کم ءَ چو البرز ءَ مک بیان انت۔ ہئو، من زاناں تو جیڑگ ءَ ئے کہ اے وَ منی جست ءِ پسہ نیا۔ بلے چی کنئے؟ تو انچیں جستے کتگ کہ تئی جست ءِ پسہ اے ساعتا منا تہنا شمس الرحمن فاروقی ءِ اے شئیر یات پیداکیں کہ اب کے دھوئیں میں خون کی سرخی کا رنگ ہے، یوں ان گھروں میں پہلے بھی لگتی رہی ہے آگ۔ کریمہ، من زاناں تو اے ساعتا ہم جیڑگا ئے ءُ جہد کنگا ئے پہ وتی راجا۔ گپ وَ سک بازاں، بلے اے ساعتا من پجزر ءِ چولانی دپا اوشتاتگاں ءُ اے نمدیا پہ تو راہیگ کنگا آں۔ امیتیں کہ تو گوں اے نمدی ءَ ہمے زرا دچار کپئے۔